صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. الله پياري جماعت دوست ٻڌڻ وارا پيارا منهنجي مهو امتي. هي ڀلارو مهينو آ، هن مهيني ۾ حضرت ابراهيم عليه السلام کي الله پاڪ ڏانهن ارشاد فرمايو رب ڪريم ته پنهنجي پيارو پٽ منهنجي راهه ۾ ذبح ڪر. دوستو حضرت ابراهيم عليه السلام الله پاڪ جي فرمان تي پورو رهيو، پنهنجي ٻچڙي کي گهرئون سنڀرائي ٺاهي ٺيڪ ڪري ۽ ڪوهڻ واري جاء ڏي وٺي ويو منهنجو سائين. شيطان گهڻا حيلا هلايا. پوئتي به اڳتي به، پر رب جو مهربان هو ته شيطان جو وس هلندو ئي ناهي. اڄ به جيڪي شيطان ڪوششون ڪن ٿا هر هڪ مسئلي ۾ انشاء الله اهي ناڪامياب ويندا، ڪامياب نه ٿيندا انشاء الله. حضرت ابراهيم عليه السلام رب جي حڪم مطابق وڃي پنهنجي پٽ کي ليٽائي ۽ اهو حڪم رب جو مڃي. انهيء ڪم سان شروع ٿي ويو. رب ڪريم پنهنجي قدرت سان دنبو هيٺئون ڏنو. انهيء مان اهو ظاهر آهي ته جيڪڏهن پٽ ڪسي پئي ها نه ته اسان سڀني کي قرباني پٽ ئي ڏيڻي پئي ها. پر انهيء ۾ به ڪو راز آهي منهنجا دوستو، منهنجو عقل ڪم ائين ٿو ڪري ڪراڙي جو ته پٽ ڪڍي رب ڪريم گهٽو ڏنو انهيء جي لاء ته تجار ماڻهو، ملڪيتن وارا ماڻهو جيڪي مالا مال هن انهن جي مٿئون فرض رکيائون. غريب ويچارا ڪاٿي پڄي سگهندا، پر جيڪڏهن پٽ هجي هان ته پوء ته غريبن کي رب ڪريم گهڻا پٽ ڏنا آهن بشڪي پوء پٽ ڪوڻا پوان، اهو به رب جي وڏي مهرباني آهي ۽ صاف ظاهر نيڪ ٿي نڪري آيو ته غريب مسڪين جي مٿئون فرض ناهي، فرض وڏا جيڪي به تجار آهن، دولتمند آهن، ملڪيتن وارا آهن انهن جي مٿئون واجب آهي. هاڻي مان انهي جي حساب سان هي بيان ٿو ڪيان. حضرت ابراهيم عليه السلام جي قرباني ۽ پٽ جي رب ڪريم سان محبت ۽ پيء جو فرمانبرداري. آ اڄ رات اسماعيل مون هڪ خواب ڏٺو آ، هي خواب ڏٺو آ، اڄ رات اسماعيل مون هڪ خواب ڏٺو آ. اي خواب ڏٺو آ پٽ توکي ته مون پنهنجي هٿن ساڻ ڪٺو آ، هٿن ساڻ ڪٺو آ. ڪاتيء سان ڏسان ٿو ته توکي ذبح ڪيان ٿو، هٿ رت ۾ رڱيان ٿو. ڪاتيء سان ڏسان ٿو ته توکي ذبح ڪيان ٿو، هٿ رت ۾ رڱيان ٿو. تنهنجو خون مٽيء منجهه مثل مينهن اٺو آ، مثل مينهن اٺو آ. تنهنجو خون مٽيء منجهه مثل مينهن اٺو آ، مثل مينهن اٺو آ. اڄ رات اسماعيل مون هڪ خواب ڏٺو آ، هي خواب ڏٺو آ. ٻچڙو ٻڌي چوڻ لڳو سو ڪيئن بابا، ڪڏ ٿيو ائين بابا. ٻچڙو هي ٻڌي چوڻ لڳو سو ڪيئن بابا، ڪڏ ٿيو ائين بابا. مون آهي ٻڌو چون ٿا اولاد مٺو آ، اولاد مٺو آ. مون آهي ٻڌو چون ٿا اولاد مٺو آ، اولاد مٺو آ. اڄ رات اسماعيل مون هڪ خواب ڏٺو آ، هڪ خواب ڏٺو آ. پيء پٽ کي چيو، پٽ مون کي رب پاڪ چيو آ، هيئن حڪم ٿيو آ. پيء پٽ کي چيو، پٽ مون کي رب پاڪ چيو آ، هي حڪم مليو آ. هر رات بار بار حڪم رب جو بيٺو آ. حڪم رب جو بيٺو آ. هر رات بار بار حڪم رب جو بيٺو آ. حڪم رب جو بيٺو آ. اڄ رات اسماعيل مون هڪ خواب ڏٺو آ. هڪ خواب ڏٺو آ. فرزند عقلمند جو هتي هيانء ٺري پيو، قدمن ۾ ڪري پيو. فرزند عقلمند جو هتي هيانء ٺري پيو، قدمن ۾ ڪري پيو. کلندي چيائين، خدا جو قسم خواب سٺو آ، هي خواب سٺو آ. کلندي چيائين، خدا جو قسم خواب سٺو آ، هي خواب سٺو آ. اڄ رات اسماعيل مون هڪ خواب ڏٺو آ، هي خواب ڏٺو آ. بي فڪر ٿي ڪون بابا بي فرمان نه ٿيندس، سر حاضر ڏيندس. بي فڪر ٿي ڪون بابا بي فرمان نه ٿيندس، سر حاضر ڏيندس. ڇو جو سر حاضر ڏيندس، جو شان شهادت جو عبادت کان مٺو آ، عبادت کان مٺو آ. جو شان شهادت جو عبادت کان مٺو آ، عبادت کان مٺو آ. اڄ رات اسماعيل مون هڪ خواب ڏٺو آ، هي خواب ڏٺو آ. ابليس امڙ کي هي قصو ڏسڻ وڃئي ٿو ته پٽ ڪسڻ وڃئي ٿو. ابليس امڙ کي هي قصو ڏسڻ وڃئي ٿو ته پٽ ڪسڻ وڃئي ٿو. رب ڄاڻي ته اسماعيل سان پيء ڇا تي رٺو آ، پيء ڇا تي رٺو آ. رب ڄاڻي ته اسماعيل سان پيء ڇا تي رٺو آ، هئي ڇا تي رٺو آ. اڄ رات اسماعيل مون هڪ خواب ڏٺو آ، هئي خواب ڏٺو آ. بي بي هاجره هي چيس ته شيطان ڇڪر وا، ايئن رب جو امر وا. بي بي هاجره هي چيس ته شيطان ڇڪر وا، ايئن رب جو امر وا. سو پٽ هجن به صدقي، گهر ته تنهنجو ڊٿو آ، گهر ته تنهنجو ڊٿو آ. سو پٽ هجن به صدقي، گهر ته تنهنجو ڊٿو آ، گهر ته تنهنجو ڊٺو آ. اڄ رات اسماعيل مون هڪ خواب ڏٺو آ، هي خواب ڏٺو آ. پر خواب ٿي پوري ته هوڏانهن پٽ به بچي ويو، دنب جلد اچي ويو. پر خواب ٿي پوري ته هوڏانهن پٽ به بچي ويو، دنب جلد اچي ويو. اي غلام نبي ڪيڏو نه نينگر نه هٽيو آ، نينگر نه هٽيو آ. اي غلام نبي ڪيڏو ته نينگر نه هٽيو آ، نينگر نه هٽيو آ. اڄ رات اسماعيل مون هڪ خواب ڏٺو آ، هاء خواب ڏٺو آ. پٽ توکي ته مون پنهنجي هٿن ساڻ ڪٺو آ، هٿن ساڻ ڪٺو آ.